مرحبا تخاطرتي مدب رينا لما حنتي أجاش كم كلا أجزي مسيوم زلو أتو غرزجير تولدي ناي إرتران بوليتيكا حالتات أبو مبر مالتي كون أتو يوحنس أسملاش ناي وصاي قداي منستر كنو لأن أنا منستري أوف كورس تسرحو أو ناي إرتران بوليتيكا حالتات ركب بوليتيكا حد اللوم أفلطو زلوم بزعبا قداي ناي برايم مينستر أبي أبي زحلفة اختصاصني بزعبا أكسس ناي بحري بحقاونة كنرخبو إنا نزبل بزح جزي تراجع نخدق مصانيحو تحقاونة انتهي مسل نزبل صبو أفلطو زلوم سلزخونو بزعبا خبرو هنا كم يتراوان كي انتا خنفلطو لنا إزيس ناي وق قام قاديو بحقاوي انت لي رخيبو خبا حايلي كما يمثل منغستي اتراخن زخ ديلوديو እዚ ዝገብሮ ዘሎ ብስጋብ ሕጂ መልሲ ኣይተረኸበን ኣሎ ብመንግስቲ ኤርትራ ማለት እዩ ብዝበለፀ ግን ነዚ ናይ ሕጋውነቱ ከውን ትምህርቲ ህዝቢ ኢትዮጵያ እቲ ሕጋውነት ናይ ኣክሰስ ናይ ባሕርን ዝብል ክልቲኦም ዓበይቲ ኣያታትና መፅኦም ኣሎ እሞ ዌልካም ቱ ሬድዮ ኤረና እንኳዕ ደሓን መፃኹም ሬድዮ ኤረና ብኣቶ ገረዝ ጌር ክጅምር يغنيلنا عدم كنا و سلامتنا خانا بصح نسمعتنا راديو ارينا بزقات امزي سلازي زرس زي ازي اقداس ارسيو نحنا كم ارتران هون اثيوبيان كنفلطو زقبعنا بتاريخ اندحري مسينا جن بمنتاي كيجمر فوتوت نتي ارتران تلايكم سلز وردا جومو كينيا تايك ستايل زبحال أوروبيان ناب أفريقيا هم سهلوس مسحف كردس حيزم مسيومنا دحار عيننا عميتنا سألوت كنجبر كأمي هيرومنا عيننا مسكفتنا وتمسحف كردس بإيدنا إتي مريتنا خا نساتهم حيزم ورخيبنا عيد حجي زي زرينا انتايو ناب إيرتران دحري مسينا إلى أن كتأتون كلاسي بحيل وريرا يكونت آتيا جوزيبي سابيتوز تبهالي ميشنري أب عسب مستي سلطان أبو زنبرة تسامعوا نحنتي ناي كوبانيا ناي طاليان روباتينا تبهر روباتينا شيبينج كامباني ناي تم حلالف زنبرة كسات مالتي نزا كامباني زيا توعيلو نسو بشحن شمونتا مئتن ماريا تريزا حدا مريتا كحزو جيرو دحريو خامس سنة سلطان ناي رهايتا خا كوم ودقيمو سفح زبالة مريت كوينو مالتي مسنا سلطان ناي رهايتا خا بشحن شمونتا مئتن سبعان شعتن شحن شمونتا مئتن سمانياني وكايدو كابزي منقصة إلان بشحن شمونتا مئتن سمانيان كلتن كابزا كامباني نزي مريت تركيبا نزي مريت دحري مركبا دماني نابيلول كابون مسوع عجزة أسفح في حمزيان حجاب زو وانا تزي جماجم نايك أي بحري كابشحن حمشتم ميتين حمسان شوعتن كساع شحن شمنتم ميتين سمانيان حمشتن زنبرة جزية تركيا مزجوزو هنيرم ناتهم وكايل كأنين دانايب بحالو بنايب تباهلهم يقولوا محدروت جماجم نايب حسي كموينيرو حجبت وانا تي تركي تداخيمو نجبس حليفو نيرو جبس خاني ناي مهدي ناي قالك سات كسايس الاستلع عليه نعبس الاستلع عليه تداخيما حنت حتى بلايك على النيرة إلى أن مسوع بزي وجي حيزوا قد يفهمولتهم جبس دما مالتي سلازي دحري مسوع محازو شحن شمنتم 885 كلاتنا كم نفلطو ناي برلين مانيفستو بشحن شمنتم سنان 4 تخيلوا نزنا أفريقيا من مقال زقبرو أوروبياني حجي شحن شمن سنان 5 إيرترا كلها كي بس حتى انكلا جزءات ناي إلياني لومسي تم ناي برلين ناي أوروبا خسات نتإليان فليت عملا سيزي كاب شحن شمن سنان 5 سكا شحن شمنتم 209 الناس فحفحت إليان في كورسا بقالة جالكسات تقاوموتات نيروم كم نايب على بهت حقوس زع مسألة
ግን ብዙሕ ክሳት ኣይነበረን ተላይቲ ኤርትራዊ ክሳይ ተዳኺሙ ስለ ዝነበረ ብዙሕ ወራራታት ናይ ግብፂ ናይ ካብ ትግራይ ዝመፅእ ዘብል ዕረፍቲ ዘድልዮም ዝነበሩ ኮይኖም ይረኣዩ ከዓ ተቐቢሎማ ስለዚ እቲ ኣማፃፅኣ ናይ ኤርትራ ብከምዚ መንገዲ እዚ ዝተጀመረ በዚ መንገዲ እዚ ዝበፅሐ ኣብዚ ክሳይ ጠጠው ከብሎ ኣነ ግዜኡ ስለዚ እቲ ናይ ባሕሪ ኣክሰስ ግባአና እዩ ወነንቱ ነርና ዝበሃል ሓቅነት ደይብሉ እዩ ብታሪክ እንድሕር መፅና ኩሎም ናይ ታሪክ ተመራመርቲ ከዓ ዝገልፅዎ ካብ 700 ድሕሪ ልደተ ክርስቶስ ናይ ኣክሱም ግዝኣት መውዳኡ ዝኾነ ይኹን ሓይሊ ካብዚ ካባና ንደጉብ ዘሎ ነዚ ገማግም ቀይሕ ባሕሪ ኢትዮጵያ ተባሂላ ትፍለጥ ዘላ ሎሚ ማለት እዩ ዝገዝኦ የለን እዚኣ ናይ ሎሚ ኢትዮጵያን ናይ ሎሚ ኤርትራን ውፅኢት ናይ መግዛእታዊ ዶባት እየን ምንሊክ ኣብዚ ክንስሕቶ ዘይብልና ወይ እውን ክጥቀስ ዝግብኦ ንጥልያን ምስ ፈለጠሎም ኤርትራ ግዝኣቶም ምዃና ጥልያን ንምንሊክ ኣፍቅድሉ ነይሮም እዮም እቲ ከእትዎ ዘሎ ብዘይ ቀረፅ ከእቱ የፍቅድሉ ነይሮም እዮም ንመለኒ ስለዚ ከዓ ብዘይ ቀረፅ ኣፅዋር ካብኦም ዘሎ እናእተወ ምሳታቶም እናተሳምዐ ነቶም ናይ ደቡብ ኣሕዛብ ሎሚ ኦሮሞ ኢልና እንፅውዖ ናብኦም ኣብ ምውራር ይዋሳእ ነይሩ ማለት እዩ ስለዚ እዚ እቲ መሰረታዊ ታሪክ ናይ ኣደኻኹና ናይ ሎሚ ኤርትራን ናይ ሎሚ ኢትዮጵያን ኣብዚኣ ክዕርፍ ኣነ ንሓዊ ዮሃንስ ክምልእ ክገርፎ መርሓባ ዮሃንስ እንኳን ሓመፃኸሞ ቴንክ ዩ ቃል ሓመፃኹም ዋነለይ ሰላም ንዓኻን ንኩሎም ሰማዕቲ ወይ ተኸታተልቲ ሬድዮ ኤሬና ፅቡቅ መበገሲ ገይሩና ኣቶ ገረዝጌር ብጣዕሚ ፅቡቅ ታሪካዊ መበገሲ እዩ እዚ ከውርዶ ዝፀንሐ ወል ኣፀቢቑ ስለ ዝፈተዎ እሱ መበገሲ ክገብር እያ ሕጂ ብካልእ ክብገስ ደልየ ነይረ ግን ብኣ ከኸይድ ይሕሸኒ ሕጂ እዚ ኣብ ኢትዮጵያ በብእዋኑ ዝዝረብ ናይ 3000 ታሪክ ዘለዋ ሃገር እያ ገለ ዝበሃል በቲ ሓደ ሸናኽ ከዓ ኤርትራ ካብ ቀደሙ እናትና ሕጂ እናትና ክትከውን እያ እዚ ዓይነቱ ዘረባታት እውን ነንሕዱ ዝጋራጮ ምዃኑ ካብዚ ኣቶ ገረዝጌር ክብሎ ፀንሐ ተበጊስካ ፈፂሙ ማይ ዘይቆፅር ምዃኑ ከተረጋግፅ ትኽእል ኢኻ ከመይሲ ሓደ ድሕሪ 700 ዓመት ድሕሪ ልደተ ክርስቶስ ኢትዮጵያ ከም ናታ መናሃርያን ናታ ናይ ባሕሪ ኣፍ ደገን ከም ዘይምዃኑ ኮይኑ ከም ደይፀንሐ እዚ ቀይሕ ባሕሪ ሓደ እቲ ንሕና ንኣምኖ ነገር ከኣሎ ካብ ቱርኪ ግብፂ ጣልያን ድሕሪ እውን እንግሊዝ በብእዋኑ ኣብ ኤርትራ መግዛእቶም ኣረጋጊፆም ዝፀንሑ ኣካላት እዮም ኢትዮጵያ ብቱርኪ ተገዚእና ብግብፂ ተገዚእና ብጣልያን ተገዚእና ክብሉ ሰሚዕናዮም ኣይንፈልጥን ስለዚ ወይቲ ታሪክ ኩሉ ይውሰድዎ ተገዚእና ይበሉ እሞ እንኮላ እቲ ባሕሪ ከዓ ኣብኡ ሸር ከም ዘለዎ ይፍለጡ ወይ ተገዚእና ይንፈልጥና እንድሕር ኢሎም እሞ ናትኩም ኣይፀንሐን ኮይኑ ይክበሃል ዝከኣል እምበር ብክልቲኡ ታሪክ እናገላበጥካ በብዝጥዕመካ ክትርጎም ዝከኣል ኣይኮንን ሓደ እዚ ካልኣይ ኣብዛ ዓለምናስ 44 ሃገራት ኣለዋ ይድበሃል ናብ ባሕሪ ኣፍ ደገ ዘይብለን ብዙሕ ግዜ ከምዚ ናይ ኣብ ኢትዮጵያ ዘሎ ጫውጫው ኣይትሰምዕን ኢኻ ኣብተን ካልኦት ዝተረፋ 43 ሃገራት ሕጂ እቲ ዝተፈላለያ ሃገራት ናይ ባሕሪ ኣፍ ደገ ክህልወን ምድላይ ሕማቅ ኣይኮነን ሓደ እቲ ናይ ባሕሪ ኣፍ ደገ ዘጎምጁ ነገር ንኣብነት ካብዘን 44 ሃገራት ዝበሃላስ እታ ዝበዝሐ ህዝቢ ዘለዋ ዝበሃል ኢትዮጵያ
ታዝዋ ሓደ ህዝቢ ኣለዋ ትበሃል ከዓ ቫቲካን እያ ሕጂ ዝበዝሐ ህዝቢ ኣሎ እሞ ስለ ቁጠባዊ ምዕባለ ናይቲ ሃገር ናይቲ ህዝቢ ኣፍ ደገ ናይ ባሕሪ የድልየና ኣሎ ኢሎም ክሓስቡ ንዕኡ ክትምነዩ ክደልዩ እዚ ሕማቅ ኣይኮነን እቲ ሕማቅ ዝገብሮ ብናይ ዓይነት መንገዲ እዮም ዝደልይዎ ኢልካ ክዝረብ ከሎ እዩ እምበር ንኣብነት ኣብቲ ናይ ካልኣይ መፋርቕ ናይ 19 ክፍለ ዘመን ናይ ባሕሪ ኣፍ ደገ ዘጥፈት ቦሊቪያ ኩሉ ሻዕ ዓመት ሓደ መዓልቲ ክንመልሶ ኢና እቲ ባሕርና እንዳበለት ኣብ ሳልሳይ ወርሒ ናይ ኩሉ ዓመት በዓል ገብሩ እዮም ሓንቲ መዓልቲ ባሕሪ ከነምልስ ኢና ዝብል ክስታይ ግን ፈኸራየለ ገለ ለልክዕ ከምዚ ዓመታዊ በዓል ጥራሕ የኽብርዎ ማለት እዩ ኩለን ናይ ባሕሪ ኣፍ ደገአን ዝተዓፅወ መቸስቲ ምክንያታት ብዙሕ ክኸውን እዩ ንኣብነት ኣብ ቀደም ኣብ ሶቪየት ሕብረት ዝነበራ ሃገራት ሶቪየት ሕብረት እናተመቃቐለ ምስ ከደ በዓል ኡዝቤክስታን ናይ ባሕሪ ኣፍ ደገአን እናሰኣና ዝመፃሉ ኩነታት ኣሎ ወይ ከም በዓል ሱዳን ጎረቤትና ደቡብ ሱዳን ማለት እዩ ናፅነታ ምስ ረኸበት ናይ ባሕሪ ኣፍ ደገ ከም ድሰኣነት ከም ትስእን ኮይና ኣላ ማለት እዩ ግን ኩለን ዘን 44 ዝበሃላ ሃገራት ወይተን ካልኦት 43 ብሰላማውን ብዘተን ንኩላትና ይሓይሽ እዩ ተባሂሉ ምስተን ጎረባብቲ ሃገራት ሰንጢቐን ክወፃ ብሰላም ተዛትየን ናይ ባሕሪ ኣፍ ደገ ክኸፍታ ንኩሉ ዝሓይሽ ምዃኑ ብግብሪ ዝተረጋገፀ እዩ ነተን ኣፍ ደገ ዘፍቀዳ ዘለዋ ሃገርን ነታ ኣፍ ደገ ናይ ባሕሪ ትረክብ ዘላ ሃገርን ንኩሉ ፅቡቅ እዩ ኢትዮጵያ ካብ ናትናዩ ዋላ ብሓይሊ ክንሕዞ ኢና ገል ካብ ምባል ወፂኦም እዚ ናይ ባሕሪ ኣፍ ደገ ንሕና እንተተጠቂምናሉ ኢና እውን ኤርትራ ክትርባሕ ትኽእል ካብ ዝብል ኩርናዕ ነቒሎም ተበጊሶም ንኩላትና ዝሓይሽ ስለ ዝኾነ ኩላትና ንደልዮን ኩላትና ክንብገሰሉ ዝግባአናን እዩ ምክንያቱ ብዙሓት መካይን ተፃዒነን ዓሰብን ባፅዐን ክኸዳ ከልዋ ናይ ኢትዮጵያ በቲ መንገዲ ክሓልፉ ከለዉ ሻሂ ዝሽቅጡ ኤርትራውያን ምኸሰቡ ጎማ ዝቕይሩ ኤርትራውያን ምኸሰቡ ሆቴል ዘሎም ኤርትራውያን ምኸሰቡ እቲ ናይ ባሕሪ ኣፍ ደገ እውን ዝግብኦም ክፍሊት ከፊሎም ኩሉ ምተረብሐ እንተ ብተሃዲድን ብምፍርራሕን ብኩናትን ዝመፅእ ግን ወዮ ደኣ ከምዚ ናይ በዓል ኣብይ ኣሕመድ ዝብልዎ ሓደ ርብዒ ህዝቢ ናይ ኢትዮጵያ ድኻዩ ቁምብላ ሂብካ ካይሮ ኸድካ ተኩስ እንድህልካ ክትኩስ ዝኽእል እዩ ኢልካ ንድኻ ህዝቢ ንሞት ብቐሊሉ ክሳጣሕ ከም ዝኽእል ስለዚ ከዓ በቃ ኣብ ኢድካ ዘሎ ሰኢልካ በብእዋኑ ክድርብዮ ትኽእል ዓይነት ህዝቢ ቆፂርካ ምኻድ ከምኡዚ ዓይነቱ ወፍሪ ደኣ ሃልዩ ኣብ ከባቢና እምበር ዋላ ሓደ ትንፋስ ንኸይጠፍእ ዝግድሰካ ሰብ ፍጡር ሰብ እንትኾንካስ ካብ ኣብ ኩናት ምውጥዋጥ ንኩላትና ክሓይሽ ዝኽእል ንኩላትና ማሕበራውን ቁጠባውን ምዕባለ ከምፃልና ዝኽእል ብሰላም ናይ ባሕሪ ኣፍ ደገ ኩላትና እንተተጠቂምናሉ ጥራሕ እዩ ክበሃል ይከኣል ብዝተረፈ ከምቲ ኣቶ ገረዝጌር ክብሎ ፀንሐ ብታሪክ ካብኡ ወፃኢ ካብዚ ክበሃል ፀንሐ ወፃኢት ካልእ ታሪክ የለን ሕጋዊ ተባሂሉ ከዓ ኤዩ ንባዕሉ ኣፍሪካ ሕብረት እቲ ብመግዛእቲ ዝተፈጥረ ዶባት ምኽባር ዝብል ሕጊ ኣሎ ኣብ ውሽጣዊ ጉዳያት ናይ ዝኾነ ይኹን ሃገር ካልእ ሃገር ከይተኣቱ ዝብል ሕጊ እውን ኣለዎ ስለዚ ካልእ ሕጊ ካበይ እሞ ክፍጠር ብሕጋዊ መንገዲ ዝበሃል እቲ ንፈልጦ ሕጊ እዚ እዩ ካልእ ሓድሽ ሕጊ ክነግሩና እንተኮይኖም ንሕና ዘይንፈልጦ
انتليو اندعي سلازي نمحصارو زعكل نحنا تينا بحر أف دجاز بحال كلاتنا بسلام كنتقملو نربحنا يوزبل أمنت علنا كاو ترفقن حقاون تاريخاون ما بقاسقن زلو يكون بحقاون نسي والحانتي يقولون أبشر تمركز يكونن جا بوليتيكا أو كورس كم تقول تقول أنا خمس ساعاتكم ممزحت جزيزي نتحول تسب بنوي حوان بجوجي بوليتيكاوي تاريخاوي أقل تعيش أنا من هذي إثيوبيا إيرتراسي أكلا مخانو قرفوا ولا بحر قريب كاسي أكل إثيوبيا بخامن بال نوي تاريخيو زقاب توسنا وانو زقاب حجون دا عملو له سبات نزغنا تي بوليتيكاوي مخسب أب برايم مينستر أبيسي سلام أنت بساعات زي إذا عينت قام قزارة ولا لقى تحسب وتحسبوا أبز قدايسي أقداسي قداينديو نعوسي إذا عينت قام قطع تزارب ويد ما نب وج أدهيبو كعوتة دخل بس حقاونا درجكم والله حقاونا تقولون نتي حزب مع الشاوي من الدنقار تزي كوينو واصل اوكي مجمريا الرمات كجبرلاك كاب اجرس لسان عنكف كم زبحال شحن شمونت ميتن ماريا تريزا إلى مثلا شمونت شحن ميتن ماريا تريزا أو شمونت شحن أوكي مرحبا ميتن ماريا تريزا زي ما جبرلا قال أبزي نزار بولو زلنا عند حرسة معكم بعلتي شملس أبدي ساديهم وقال زبلون زحالفنا نابلو ولا أردوان حدا كابتم حالفتنا توم متس منسترات إرتراسي أكلنا إثيوبيا نمقبر بجزء هايل سلاسي دو بجزء درج دو بجزء ملس دو حلفنا وانا سكن حزلو نخل إرتران صح تكون كانت كذا لا ينبرنا نقليبلو كونوا تاريخ جمجمة قبرون دحرخينهم زحالفهم حزب إرترا بزي ديليتو فيدريشن مس إثيوبيا كوران مس تبينوا نت فيدريشن كم منفسون كم فيدلون زي مخبارهم سقعلمون زي مردهم يقرننا أنا مغنياتو تي نحنا كم ناقشتو ناب قالسز درخنا نجر تاين يرن دحريلنا إتينا فيدريشن وعلات مفراس تي قانقاناتنا دمسيسهم ناتهم قانقا بلعلينا كصعنو مفتانهم أمحارنيا أنت زي تعاوتنا بتي يونيفرسيتي عبد الله نخنقاتهم زي نخيل مقبارهم الصندوق على أماناتنا أوريدهم زانا إثيوبيا نايكولاتنا مبالهم نعوم دواسهم زنبرة بزحاتهم كم بعل تراباسك استبهلنا إرترا محدار زنبرة إنجليزاوي إثيوبيا نز فيدريشن كتفرسو بزح سايت خوني زي منالبات كتفرساسي بزح كتدانادن تخيل يعني جن انت زي قبرتو حشايلوا شحن عتم تنسوساني خميلو كولوني ان ترانزيشن ابز بالمصحف دي صحفه نيتيوبيا سي نزي فيدريشن نزي عقباتو مخاطر راح يدواص امر نعون تفريساتوس مجمريا ناي توماس لام قريتا خرأيو دحيروم تم حواتهم كريستيان كسعبوهم بدحري ولان إثيوبيا أنا بعلى خمانة بزح كسات كتودع تخيل عيلس أميتلهم نيرو كان أي سمعون كسمعوا أي دلين سزتي نصام حليف الناخ بالوزلهم نجار انتليو نتناي فيدريشن بيين زنبرة أخبيرهم أبتع عدهم كا ناي ليبراليزيشن سيستم استختيلهم تزنبرو من البات تي تعاومو نبكم مجلسو أي مخدن دويل كاخت كتحسب تخيلها أبتعرس حسابك حليفنا تولسي جبتي سي بقوان بتاريخ part of Ethiopia تسوع beyond Eritrea in fact أرو من تتجاجل claims لدي جورات وسنة عمتات يا جبتي نفسها إلى الحراي بعد فرانس قال جزء توامبر أبناء محدارة توام نجزيمبر I think ده حلفهم جبتي لك سمعت جبتي أي نبرم ولا بربرة أي نبرم عاد سو بعلو زي سلطانات كسات ريحة مسليديو اللي فيت الزبحان نيرو نايزو أم عفار كساي جزات وانات نيروم ناتهم قال 100 عام الزخون زي ما حضروا له كسات نيروم ناي نفسهم لازم نسوتات كساي كونن زي anyway
نابي كنكيد نابزاز العلكا حتى نمص نمنتايو ابي ابز اوان زس كمز زبل دلو انتلنا حدتي ناتو طمحات الله كموتات كبل كالا كان زلو تقاومو اندحر حساب وسخانه تقاومو برتع له مريتنا امحرا ابز اوان زي بفانو زبال ولا صبيعو مأكولا يكون بزتفلالي بوتاتات جن ترير تقاومو يغوانا فلو حجي إذا تقاوموتات إزي أبكعو عينهم كلهم نبحر ختكرو اندحر جيرمو سلام رخيبو ناتهم مرحي فليت أمو عرفت خوني مالتي نتي كساك عني قلحتاها ناب إرترا وينبحر كم زخون كجبر يفتن أبغى جن بوليتيكا وبسلة الله كانوا تحسب أتوقع زجير من متى يقول لك هذا الله أمحرا بعبيو عبي حبرتسب يا إثيوبيا of course أورومي تزعله جن قال سولو نتسرعتنا إثيوبيا بسرعة دي كمون بتقرأ تاريخ أبو مشتوم بتقرأ بحاجة شو سي مس إثيوبيا أنا مخان كمان تقدري تزاي كوينو أروتك تتي أبيتايت هالو إلى مني سلام تايز عانت نمن كأتو دليو نزي إذا عانت قام قارئ الزارب زلوا نمتى كابت قدم سحدي مور ديفايدد كوين على مثلا إثيوبيا كوريكت من هذا الروماني تتجاهي راح ديفايدد كوين زي كونسي بحادم بردو كنبر نخيلينات زبل بزحات تجارو حجي بزوانزي تقرأي نسأه تكون على دحرزي نايهل كاتزسي انتاي كميجرنا ينام بحادة كون مزخال كفلنا إثيوبيا بعلو راح دي كونس ولا كالوت نايدقة حيلتات أخاخي وقت سمتنا زي فتنا حيلي زبل حيال زخونة سمعتات له كمي كوداعي وكلاتنا نريون كاتاتلو النجاري جن نسو كم وكفتن بحرياوي معناته مواجهة دل زلو كابت زلو كستات إذا كنتات إذا انتقلتيلو أبسلتان كتصنح كم ديك الكمان يجمجم يخون كابزيتات نقيلو إذا كتبلو زي صنحكا زرباتات يمتصن جن إذا وقعت إذا بزنا كايدة بزي كال وقع خفت يخل دو زبل ناي صلالن تزي كوينو أي مثلا واچو معناته تعامتات نبعل بسو ولا نبتي زخدو زلو خمان بزح كساي كنن تحنتي مواصو نحزبي إثيوبياون نحنا نمنيلو إتي حتى ناي بوليتيكا سلازخونه بسلام كفتحو ولاتي مس محراز لو قرانن تخونون بسلام فتحو ناي لمع سلام تزيل لمعات لنا بزخونه يكون حاجه سلازي دماني نتي ناي كم سمم بلصقنا نا إثيوبيا هم صوت خوينم سلام يدليوم قدم كله سلام دحري اليوم كانوا دماني مش كله أكلات سلام كجبر لهم نس إرترا أزقال لي كمتي حاوي عنس قبل زسنحي ودبات سي نحنا كنقلقلولو نساتهم كنقلقلولو نخلاتنا يربح حنبر نمان ما يوديني أتحتي أهجراون حقتات كم حدر زكالي عنتو إيلان يراني إيلانسي يفقدلو نيرم نمنيلك إيلان اندحرت إيلان نمنيلك زفقدلو نيرم ومنيلك بوا عاقب سخيد نيرو زمنا حجة أنا نحنا بنفقد لهم عاقبهم من دحر خيدهم صعقام يلا نخلاتنا يتي تقمي جن أبتينا حزبنا قصنا دو كان كيد بزخمزك كنا تاسي حزبنا انتاي قبر زلو ويكميكري اللو نزبل نجر أتي يوحنس هجابت بسلت نايتي بوليتيكا وتمكرون عب برايم مينستر أبي وي أروم من تتجاجي تلزارو وزلو سمع الله ودو سبيجيمز ويجزي مجزدي كلهم سزارو بديهم كم جزي ناب جزي اسكي نحن 4 عام تشمثن نخون زو أنقاذ توليخا كميتري أتي يوحنس خاب زعبا تمكرو بسلت ناي برايم مينستر أبي أنا ናይቶም ኣብ ከባቢኡ ዘለዉ ኣካላት ወይ መግለፂ ንዕኡ ቁርብ ሃርሽዩ ንዕኡ ክጥቀም ኣይደልን እየ
ግን ከዓ ብዙሕ ዝተርፎም ምዃኑ ኢልካ ብዲፕሎማስያዊ ቃላት ጌርካ ምሕላፉ ዝሓይሽ ኮይኑ ስምዓኒ ሕጂ እቲ ኣብ ከምዚ ዝኣመሰለ ማሕበራዊ ቁጠባዊ ፖለቲካዊ ዓዘቕቲ ዝኣተወት ሃገር መብዛሕትኡ እቶም መራሕቲ ብፍላይ እኳ ናይ ዲክታቶርያዊ ዝምባሌ ዘለዎም ኣመራርሓ ኩሉ ግዜ ነቲ ውሽጣዊ ፀገማት ደጋዊ ምክንያት ክህቦ እዮም ዝፍትኑ ማለት ኩሉ ከባቢኻ ብፀላኢ ከም ዝተኸበብካ ዋላ ካብዚ ናትና ሃገር ጀሚርካ ማንግልስ እዩ ካብ ትግደፍ እውን ብፀላኢ ከም ዝተኸበብካ ስለዚ ከዓ ኩሉ ሻዕ ተጠንቀቕ ክትህሉ ከም ዘለካ እዚ ዓይነቱ ፖለቲካዊ ሰበኸ እዮም ዘዘውትሩ ንኣብነት ኣብ ሃገርናስ ሰላም ኮይኑ ኩሉ ናብ ዝደልዮ ኣብያተ ስራሓት ተዋፊሩ ብሰላም ወፂኡ ብሰላም ዝምለሰሉ ኩነታት እንተ ዝፍጠር እቲ ይህን ምህን እንታይ ካብ ዘለናዮ ከመይ ጌርና ነላዕሊ ክንብርኽ ንኽእል ዝብል ሓሳብ ሓስብ መጀመር ሞት ህዝቢ ስርዓት ምናልባት ልዕሊ 30 ዓመታት ከምዚ ሕጂ ኮይንዎ ዘሎ ኣንበይ ምፀንሐ ነይሩ ከምኡ ንኸይከውን ግን فقد دفعت تري لو تخمت زخل من أسي كابتي هزبو رحقو فقد دفعت كم زنبر يخون على مالتي أب إثيوبيا تمسح خناتاتنا عن رزلنا كل جزء أنت دعنا تجراي كينات عارفو ناي محراي جمر ناي محراهم يلون حلو هلو ناي أرومي يقتل ስለዚ ኩሉ ግዜ እቲ ህዝቢ ወይ ናይቲ መንግስቲ ኣጀንዳ በቃ ኣብ ኩናት ኢና ዘለና እናበልካ መንእስያት እንዳገፈፍካ ወይ ክዕምፁ ዝጀመሩ መንእስያት ኣብ ኩናት እናሃለና ከልና እዚ ኣጀንዳ እዚያ ይግባአን እናበልካ መዕፀዊ ምግባር እዩ ከም ምክንያት ዝቁፀር ሕጂ እታ ቀንዲ መዛረቤትና እዚ ናይ ባሕሪ ኣፍ ደገ ክንምለስ እንተኮይኑ ሕጂቲ ናይ ባሕሪ ኣፍ ደገስ ስለዝወነንካዮ ጥራሕ ድዩ ረብሓ ዘምፃልካ እንተኮይኑ ኣይፋሉን ኢልካ ንኽትምልስ ብቐሊሉ ናይ ኤርትራ ኣብነት ክጥቀስ ይከኣል እዩ ስለዝወነናዮ እንታይ ገይሩልና ኣሎ በቃ እዛ ኤርትራ ትበሃል ክልተ ዓበይቲ ወደባት ኩንደአን ዝኾኑ ካልኦት ወደባት እውን ክትውስኽ ትኽእል ሃገር እናሃለወት ከላ ክሳብ ሕጂ ይትረፍዶ ዓለም ለኻዊ ጠመተ ናይ ወደብ ክትስሕብሲ እቶም ኣብ ገምገም ባሕሪ ዓሳ ገፊፎም ክነብሩ መዋእሎም ዝፀንሑ ኤርትራውያን እውን እንትኾኑስ ተሰዲዶም ይነብሩሎም እምበር ኣብቲ ዝተወልድሉን ዝዓበየሉን ገማግም ናይ ባሕሪ ይነብሩ የለዎም ንኣብነት ዓፈር እንድሕር ወሲድካስ ክሳብ 30,000 ዝኾኑ ዓፈር ዜጋታትና ኣብ ናይ ዓፈር መሬት ናይ ኢትዮጵያ እዮም ዝነብሩ ዘሎ ኢንፋክት ኣብ 30,000 ንላዕሊ እዮም ትቁፅሮም ብዙሕ ህዝቢ ካብ ከባቢ ባፅዕ መናብሩ ኣብኡ ዝነበረ ናብ ስዑድያን ናብ የመንን ተሰዲዱ ዝነብር ህዝቢ ቁፅሪ ይብሉን ስለዚ ናትካ ስለዝገበርካዮ ጥራሕ ይጠቕመካ ማለት ኣይኮነን ዘይናትካ ክትጥቀም እንተኽኢልካ ብሰላማውን ዲሞክራሲያውን መንገዲ ካብኡ ንላዕሊ ክጠቕመካ ከም ዝኽእል ፈሊጥካ በቃ ከም ዝጠቕመካን ከም ዝረብሓካን ጌርካ ናይ ሓደ ናይ ለባም ኣመራርሓ ኣካይዳ ይሓትት ኣብ ከባቢና ስኢናዮ ዘለና ካብ መራሕቲ ናይ ኤርትራ ጀሚርካ መራሕቲ ናይ ጎረባብትና እዚ እዩ ተሳኢኑ ዘሎ እምበር ንኣብነት ሕጅስ ንሕና ብዘለና ፀጋታት ንሶም ብዘለዎም ፀጋታት ኣበየበየና ኮና በፃሕና ንኣብነት እዚ ናይ ኣባይ ዳም ካብኡ ተሻሪኽና ኤርትራ ካብ ሰሜን ንደቡብ ካብ ምብራቅ ንምዕራብ ኩላ ባዕባዕላ ክትበርህ መብራህቲ ክትበርህ ብዙሓት ኣብያተ ዕዮታት ክትከሉ ክድኮኑ
من مسألة إذا تفاتيح هاي زجبر مبر إندا تفاخر كاز جبر يكونن أبا أخون لك لسه أتي يوحنس أريتا كل فكرة دي كونكون سلمنتاي بريزيدنت إسياس أفوركي أبس إثيوبيا سي وابتز نورو ركبات مس برايم مينستر أبي صبور ريليشنشيب جميرة ميرا 2018 درجة خلطة عمد كيلو خوني أو مزتوقع مالتيو روح حرين نبرن انتاي سلمنتاي كتقامل ديكا أبيل كتحسب نعسل مساري إثيوبيا عناسي أكاري خاديو قرز غير كاديو ربحي ولا نسرعت إرتراونا بساعات سي انتاي كا سلمتاي إلكا تحسب الساعة خم إرتراو بدقهم كاتري خلاصي تي بوليتيكاو قداي مقدو فتو أبي إرتراز الله جن برحاو قداي سلمتاي سرعت إرتراخ تقوملو إثيوبيا كم سقوطة تبليس ديو ببردي بتفعل عليه مقدي انتاي إلكا تحسب متشصاب عنقولنا أي حدا ديكتاتور عاتقا خمزين حسب الكا سيحتبل أي تغلن جن انتايو زي مثلا أنا ني إساس إطراب تعمل إشتيا إثيوبيا الحمد لله يزجبر إثيوبيا سلزي أبتحتناتو من محدار كوينا ستلبت إلى حد كدول تدخل كنتا تفتيرو نيرون تزهون من الوقت ما بقى دخوين سمعنا جن كا ناي هلخ نجر على ولا أني إشتي هاجر حيزة نعبيت هاجرات ستلبت كبل خيلي كم ظلم من أنا خجبر خيلي زبل ناي ديكتاتورياوي التحساسبا بقبلوا سيد أنا والتحساسبا حتولو تخيل زوانا نقولين يدسمع نمبر ناي بحكي حدك دون نهزبي إثيوبياس نهزبي إفراز حسب نيرو أون انتزهون كابت قوملو مفقاد وصائي كالا أونتاوي سقمتي كروسا دام بيمتقال نيرو زول أمنتي زلن سو طماوي ناتو إيغو يلا إيغو وصائي كالا مخنيات كل كلن إيغو يعني مرحبا اوكي اتو غرز جيركه ابتاد سلو زقصلا زولو انديا بتحدونا كم حتو زمصن تاني رچ بو ريليشنشيب ركبات نيرو مس برايم مينستر ابي ابتو سنوا اوف كورس حاف الفيفو تناي وصاي ركبات مس امريكا زلو وديو تفرالي يخون غي بطين خدنا بساعات زي كن تنريو بدغه ركبات مس امريكا ندلدل خي صنيحو ميبي كحسبو صنحو خلتيوم اي تعاممن سلمنتاي كمزاناي يوحنس ديازلا راياتكا اتو غرز جيركه سلمنتاي تقوملو ديكا عليه ولا ربحاي ولا ني سرعه إرتراون ربحاي اتاوي يركب زلو بزعباناتو محضران بزعبا بز خمسه مراحل البحر لان فاكت ببوليتيكاوي كون زياده عليه بريزيدنت سياسه فوكس السودان رئينا عندنا تي سمعهم زرزراتو زفلت ايلان ريها يعني ابي انتاي بالنير نحنا نهزب ارتران كنسامع عن كلنا يكون نزب النير اننا السوس ندمر منكفلو اسبنا بالنير دقم بلو نيرم يدقم كان نيربتي اخباتاتنا سلازي تي قداي انتايو معرخ ندين يروت سمعتهم من البات ناي صباح نجر يخون صباح زفلات يخون جن اتناي بريتوريا وعلم مسمسعي نتخ قبروز دالي زنور نجرات كله أقوال لهم تخالفنا له سمع كأن سمعنا كلاتنا حجي يتقندي مسرتها بكسا إذا أخاهم كلتي أتوم كم يجرم إن إثيوبيا بتحتدي ناتهم كسرية توانيرو كم قدما عنكفاز زراعيو تناي واحد حيلينيرو نزي اليوم نسوم زدليو سرعاتات كتخلو وسرعات كتخلو مدبات كم زنبرم فلوتيو إذا قدات إذا سلز تخلفه أبزي تبلو زلها أي تبصحن مبر ولا تنايدوب نجر كون تحرين الكولي لوري نحنا سلزي نكاتات الكم هزبي اسرع مزاكل مزيوم دوب كي تحنصص عين زاربني نايب لنا خمزه نبره ابتي دوب كنحصص دلوقتي نازبللو ساعات اذا نو دحراي كنريو نخيلينا يلنا مالتي سلازي اتي غدات ناتو مدد
بمسارته كمتي حاوي هنس كبل زنحة إرترات نوسان إساس عباي ولا صحاحة مرحنا قبلن كله بدحريت كوينكم مرحو خيلي خاب زبل عقبات يمبر بأبيك من راحي زبل عقبات يبلينا أنا جن نسخهم إلو توم هزبنا عشاشة بالمدخ اللوخم بإرتراري ها قدم سقعتي كلاي ودوا قبائناتهم رمضان محمد نور نفسير ينيرو بومبر زبحان إساس كان مكتل نيرو جن كل يفلت إساس مخانو دوسن سلازي تومكرو سلازي نبورو بدحريت كوينو نعابيكم مرحو خيلي أخاب زبليو بيلو تنايم محنا قد سلازي تخلفهم كا بسبلو زلخات قبرك وعد أي كعلن نسيت عن صغا تزارب عكس ذا متعرس هذا قصكي هاسي ساعات مرحنا دولوسي أبي نحدث بوليتيكاوي نيشتي فلتات ويدادي كاتاتر ويدما فلتات مدايبو نايب حق يقرمو إينو 30 عمت بميركا أبقدري 5 عمت بمرحي مراحي نحدث مالي جنا حنتوري لأخ كما حد ليك مراحي خمي الخزارب كله لما بزح حساب أقرميو بزح حسابنا أغطي نحن سياس برزيل سياس تفولتو سبقن كاب تاريخ أبقدري مالتيو السقاب حالة 30 عمت مالتيو كم تموكرو بسخاتكم وزي مسليدهم مسليد قبران يردو نعابي وبركسي تزاربا نتخكل زربا يكونن اوف كورس زربا نورو فتح حدا حجي سخاخت مرحنا ياخذ الله حنت لا هاجر تباهيلو نحد زيغاوي ارتراوي دغافلي تقام بزي قدس ترنصوت كم مثلا كان حاسي با حزب دلو يخاخت بال نتني سياس مجدد فولطن اوف كورس يعشوا الله تبلون يركات تبلو سخاتكم كارتو مكروهم ويدما تقام قد تتقوموا لسي بخمي تقلصوا مركب بزح حسابات حتى كاحد معشاوي يكون نزل سام كوني تزغبرو زنبرو فلطيوم ناي كلتيوم طعمي فحيلوم موداتا خمس دليو سلازي كدنبري توطنوم نسينير بحدا خوينوم سايبلو سخا طرح سخات مرح دي ولا نثنا وصا غداي منستر سخوين دي يسمعكم دي بس مرا خوينو انا ناي وصا غداي منستر ناي ارترا كوين لخون كويل ناي طرحكم هنا يكون ان ارترا وكيلو ولا مسنا ايطاليان منغست دي مسنا غلون كو زارب نيري بزعبا منقدتات كاب مصوعن عسب دنتايدو غلغل عينتات سلازي سي اتي ناتاتهم زي قدوس كساني نحنا كنحسب زلنا جن ميكيل كم حزبسي ناتنا مرحه تباهيدو 30 عامت تواجينا بزح مسوعات خفيلنا لولونتنا بدمصنا رغاغيصنا كنبقى اب ديسابا خوينو كلته حزبي زبل حق دي فلط يخبلنا كله سخاخات مرحنا خبل كله اي كسرنان كبلم كله قوام ميتي يخبلنا كله ريخا افو مليوسي قوام ميتي يخبلنا كله وإذا حزب زسي أي لعلن ديو إذا كم زع عينة مرحسي أي لينا نيو أي جبعنا نيو نزي كنا تقاليسنا أي بلن ديو خاتبلنا كم إلوسي أبتعي بسول حبرة سبزلو تمليسو خجزكو أي كإليني أي فكادني قوام من دحري بمولو عشيقو يترفض بمولو كعشق تا قوامسي مسانا لحدا خبتي مخنياتات كاب سلطان كوردلو زخيل بريسيدنت قوام مزجهس يزبل اذا كان مش قوام جهسو بمولو نتقوام عشيغولو ما عفو مليو بالتلفزيون وصخاني كيت اوجه زموتي يبلنا مالتي جن احنا كم حزبينا خنبرابر زلنا نخمزه عينت مرحس كمي غيرنا انا نصرو سلمنتاي خسقع كندزي كنع كوينا الناسي فنحنح كنبل كاتب لنا نغرات حدا يبي عليه مرحبا صبو مو اب ساعات زحجي መንግስቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ሲ መልሲ ሃቦን ኦፍ ኮርስ ስለምንታይ መልሲ ደሃቦ ናትኩም ክትቡ ዲኹም ሓሳብ ካልኣይካ ህዝቢ ኤርትራ እንታይ ክሓትት ኣለዎ መንግስቲ ኤርትራ ብሰዓት እዚ ኦፍ ኮርስ ስርዓት ይግደፍ እዩ ዘሎ ኤርትራ እሱ ይመርሖ ዘሎ መልሲ ሃበሉን بمنعاق ديو مرسدي هبول دلو ويدما تقلقلن ريو زلنا ون الله أبي إرترا يعني ميليتاري إكسرسايزات قلل الرأي من قصاصات الرأي
بالرأي كنا بخمي يريو لكم تحاسبوا تزبخ انتي تبون هزبي إرترا فلا بوش زولو ولا بدق زولو شغلو دلو وبدا علاونا إرترا مالتي بركزاتين لزدي موداتا تاريخهم ما بزي قدس ما نمر حاكا له علاونا نحت دفيرو ما يقدر الناس يسب نتال علاونا تقول تكتمري ويسخطات فرحة حدري بخمي كنت فعلي عندين حدا سلامتاي مسيري حاولكم تحاسبوا سقاب حجي مسي قولوا مسي سمعنا تريد قاقي كلاي هزبي إرترا خطوش تزولو انتاك حتى لون من مستي إرترا كسكفور اللو زم كساسنا في إثيوبيا ولا يكون تا ملسي هيبودو هابن تبل نجر تا قال كوا انت زي تقاقس اي تتم كويدا قالت بحال كسايت راح حصار يشتي دربي منيرم كمزي قديه بلكم من قبرو نجر يبلو من زعينته يتي ملسناتهم سلازي بميزاناتهم منالبات كساي كبلو يخونو اي كل كنتات جمجيمهم زي قبره يقولون زي بالجمتات كهلوهم يخيلوا جنكم إلهم كعسى عيكلون يسرات يولو تهزبي بزح بس قصاتن مدلعاتن قبرهم زلون ينجاري سلازي جن تهزب ناسي كابزة كده حين تخينو استخي قبره لون زي بالنجار تمسينا تفتح حنتيا نزي سرعة زي الجيسكا قوامو ديمقراطية وسرعات متكالية كم من دحر تخيلك مس قراب تخاب سلام ناي منبر زلك عدل سفيحي يتكاه زرقح تخيلها ناي ودب حتى عنا نعو من كقلقل بزخيل من قدي بناس اخو قلقلوا له 5 خلوة بتحتها قراب حقتات توجه تخيلها سلازي دماني بغتا ابو جنا بقلن كياتها كتقلقلوا له كعل نقرات كرأيك علي أنا حتى الله تنمسك أتقرز غير كتالي أنا حدا سرعات من ويح عمتا 3 عمت تصانح مبغاب توشتي هزبي وزحت هرات تقاطع أب العلاونة تمركز زلوا بسلس أبز حد عمت كنت عمت تاريخهم أو وشتاوي زعاتي قداي تصانح بوليتيكاوي بروباغندا بولو يرو I think كبر أيبلن تقام قطاس متايو تكون نتنبيل لنا ويا تجرب تزلوا تعامتي دنقاس أستزلوا ويا وشتي إرترا بزح لو تتاتري ديركات تتحول من كساسات تسرعات بحيلي وكم تعامتي مجدي إذن تا مسخة تو جرز جيس أنا كمل سالكات كل عترة حتى دل زلا أبي إرتراسي بوصولي تي نتسرعات نمقيار بوصولي انتهي بوصول زبلان زلو ولا كاب وشت اتي نتسرعات زقلقل سرحن بزح حقوسا يكون بيت زخي زلو كنتات وشتو حروري قهويو اتا تاريفا زلا انتا نزي دقول حاوزي بقزب بالقلعة راحيو دلان تاريفو زلو كم أخو يبلن كله خاني كما تسخيلي شحن شعتمتن سمعان شعتن ناي برلين مندق ودق كله شعك ودق إلو زحاسبن زي صبانا ينبران أبو وش جرمن من قصاصات ناي تعامو زي كاليز مثل نيرو كم زنا إرفع أبو زجدة ده 7 مسبيت حاومس حاوت زي تعامل الولد مسولادي تحدى زحسوا له كنتاتي نيرو ناي جرمن جنتي جزء أخيلو مس بسلة بحنسا مثل على تهزبي تتوقع بلاك على أبي أرتراح حجكم أو يمثلنا له جن انت دعني تي قلعي باقيلو خل كله خمان يلن بزح كساي يكونن كله عطويو كله كساي زلو كله حروريو بزمن قد زد مان نوح كخيد كم زي كلن كم زي قبون زفلتيو راحتي متأممان زدليو نزي البيسوسي عرفت زلو سلام زلو نساقر سرعات كقبري حلديك إلينيو نبزيتات كايتي أبدأ زلو حيلتات تسفاخو خونو زخيلن زقد بقن حيلتاتو ترنيفو أكيبو منتي نمسقار مسرح زدل مسندات قريبو أكالو خوينو مسو خوينو عيد لا أنا زوم بقولك يا هانس كمل I don't know ما تاسق تاتنا لو نتقنا قداسي يا نمتاي أتحدثكم حتى حجي عدماي تي الدياسبورا زلو دم بتقاومو أبي يونايتد دخونه يلن فاحدي زلو
ጥሙር ዝኾነ ክስማዕ ዝኽእል ወይ ድማ ከምዚ ለና ተስፋ ወላ ከምዚ ተኾነት ሃገርናሲ ፅባሕ እውን እዚ ዓይነት ዝኾነ ውድባዊ ፖለቲካዊ ውድብ ኣሎ ብደገ ዝብል ኮሬክት ሚ ፋም ሮንግ ኣብ ሰዓት ዝረኣኹ የለን ተኸላኣይ እዚ ናይ ልዕላውነት ዘለካ ሕብረተሰብና ፍላይ ውሽጢ ኤርትራ ወላ ብደገ ዘለዉ ክፍታታት ዘለዎ ፅባሕ እዚ ዓይነት ቋንቋ እንዳተዛረበ ኣቢሲ ኣብዚ እዋን እዚ ከምዚ ዓይነት ዘረባታት ይጠቅም ነው ነቲ ወላት ነቲ ደንበ ተቃውሞ ነቲ ኣብ ደገ ዘሎ ዳያስፖራ ዘሎ ኣትሊስት ኣብ ቁሱን እዋናት ከምኡ ዓይነት ቋንቋታት ምዝራብ ለውጢ ድልዮ እዩ ስጋብ ሕጂ ለውጢ ይደሊት ህዝቢ ወላት ስርዓቱን ወላት ደጋፊ ስርዓት ከይተረፈ ለውጢ ድልየና ድብል ድሉ እዩ ግን ልዕላውነት ፅዋሕ ባፅእ ዓሰብ ክንመለስ ኢና ቀይሕ ባሕሪ ክንመለስ ኢና እንዳበለ ሓደ ጎረቤትካ ነዚ ስርዓት እዚ ዓለይካ ክትብሎ ከለካ እቲ ባይታ ኣረንቲ ኩንነት ኣብቲ ባይታ ዘሎ ይርአና ኣለኹ አንስኪ አቶ ዮሐንስ እዚ መስል በለና ንልኡላውነትና ኤርትራ ቀንዲ ሓደጋ ኢሳያስ አፈወርቂ ብኸመይ ምክንያቱ እዚ ሕጂ የፍርሕ ዝበሃል ዘሎ ኣጀንዳታት ብባዕላ ኣብይ ኣሕመድ ክልዓል ዝገብር ዘሎ ንሱ ስለ ዝኾነ ክልዓል እኮ ይነበሮን እዚ ኣጀንዳ እዚ ቀዲምና ክንብሎ ፀናሕና እኮ እዚ ኣጀንዳ እዚ ኣብ መንጎ ዘን ክልተ ሃገራት ከም ኣጀንዳ እውን ክልዓል ኣይነበሮን ኣቀዲሙ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ነይሩ ከም ኣጀንዳ ኮይኑ ክልዓል ዝገበረ ን120 ሚልዮን ህዝቢ ዝሓዘት ኢትዮጵያ ኣፍ ደገ ባሕሪ ፈፂምና ይንህብን ወይ ኣይነፍቅድን ብምባሉ ጥራሕ እዩ እዚ ብሰላማዊ መንገዲ ክፍታሕ ዝግብኦ እናሃለዎ ከሎ እምቢ ስለ ዝበለ ኢሳያስ አፈወርቂ ከም ኣጀንዳ ኮይኑ ክልዓል ክኸውን ኣሎ ስለዚ ብመንግስቲ ኢትዮጵያ እንድሕር ኮይኑ ዝመፅእ ዘሎ እቲ ናይ ልዕላውነት ሓደጋታት ንዕኡ ነዚ ሕቶ እዚ ናይ እዚ ሓደጋ እዚ መንስኤ ኮይኑ ዘሎ ኢሳያስ እዩ ጥራሕ ኢሉ ክበሃል ዝግእል መሰሉ ደይኮነት ስርዓት ኣይፋለን ክብል መሬት እዩ እሱ ደማ ሓደራት ኣክቹዋሊ ኣነ ዝተፈለየ ርእይቶ ኣለኒ ሚካኤል ኣብዚኣ ሶሪ ቱ ኮንትራዲክት ዩ ዮሃንስ to my knowledge መንግስቲ ኤርትራ ይኮነን ዓሰብ ክትግልገልሉ ኣይትኽእሉን ኢኹም ዝበለ ኢትዮጵያ ባዕላ ምእንቲ ንኤርትራ ከይትጥቀም ዋላ ኣግማል የስትይሉቲ ባሕሮም ተደልዮም ኢሎም ብብዙሕ ክሳራታት ብጅቡቲ ብበርበራ ብገለ ክጥቀሙ ዝመረፁ ንሳቶም እዮም ስለዚ እምበሪ እቲ መንግስቲ ክትጥቀሙሉ ኣይትኽእሉን ኢኹም ኣይብሎን ኦፍ ኮርስ ገለ ቤዚክ ስምምዓት የድልየካ ከምኡታት ክትገብር እዚ ግን ወፃኢ ካብቲ ናይቲ ናይዶብ እዩ ማለሲ ናይ ሰላም ክውንነት ሕጂ ንኣብነት ኣብዛዝ እንዛረበላ ዘለና ሰዓት ኣብ መንጎ ኤርትራን ኢትዮጵያን ናይ ሰላም ምኽታም እዩ ዘሎ እምበሪ ናይ ውግእ ክስታይ ኣይኮነን ብዕላዊ መንገዲ ብሕጋዊ መንገዲ ክንዛረብ ተኮይና ሰላም ተኸታቲሞም ኣለው ግን እቲ ሰላም ዝጀመሮ ሓሽኪሩ ተባላሽዩ ናብ ውግእ ገፁ ከመን የንፃላሉሎ ግን ነዚ ከምዚ ኢሉ እንከሎሲ ንሳቶም ክጥቀሙ ኣይክእሉን እዮም ብካልእ መንገዲ ግን እዚ ዮሃንስ ዘልዓሎ ንሳቶም ከምኡ ኢሎም ክዛረቡ ዝገበረሲ እዚ ናይ ኢሳያስ ኣፍደገት ኢሉውን ስኻ ከም ድላካ ፍቓድ ካባ የድልየካኒ ተደለኻ ዓሰብ ትኸይድ ተደለኻ ምፅዋዕ ትኸይድ ይብሎ ኣነ እውን ከምኡ ነትካ ፍቓድ የድልየኒ ነብደለኽዎ መፅእ ኸይድ ብል እዚ ዓይነት ዘረባታት እዚ ነቲ ናቶም ሸውሃት ናይ ባሕሪ ኣፀቢቑ እዩ ከፊቱሎም ስለዚ ድማኒ ቀፂሎሞ ማለት እዩ ካብዚ ነቒልካ እቲ ስርዓት ከም ስርዓት ንልኡላውነትናትና ዝከላኸል ኣይኮነን ክከላኸል ተኮይንካ ነታ ስልጣን እዩ ክከላኸል ክትፈልጥ ሕጂ እውን ምእንቲ እታ ስልጣኑ ክትህሉ ምእንቲ ክህሉ ተዘይኮይኑ ናይ ኤርትራ ልኡላውነት የገድሶ እንተነይሩ እዚ ኩሉ ዝበሎን ዝኸዶን ኣይምኸደን ነይሩ ልኡላውነት ክበሃል እንከሎ ከዓ ልኡላውነት ናይ ህዝቢ እዩ ናይ መሬት ኣይኮነን ልኡላውነቱ ህዝቢ ኤርትራ ድማ ብምንታይ ዝግለጽ ብሰብኣዊ ክብሩ ብሰብኣዊ መሰሉ ዝግለጽ ኤርትራዊ ዜጋ ከዓ ግቡእ እምበር መሰል ዝበሃል የብሉን ዝግበር ተዘይኮይኑ እዚ ግባእካ ዝበሃል የለን ዋላታ ጥሮታት ዝበሃል ከማን የብሎም 70 ዓመት 80 ዓመት ኣገልጊሎም
ፅሮታ ዝበሃል ክሳውን የለን ኣብ ኤርትራ ስለዚ ሪኢኻ እቲ ናይ ልኡላውነትና ክንብል ከለና ንዕኡ ምእላይ ንልኡላውነትካ ምውሓስ ጥራሕ ዘይኮነሲ ንቀፃልነት ናይ ምዕባለ ብኤርትራ መሰረታዊ ዝኾነ መረጋገፂ እዩ ስለዚ ድማኒ እቲ ምእላዩ ብዙሕ ሕንፍሽፍሻት ክፈጥረልና ኣይግባእን ተስፋ ንገብር ለባም ህዝብና ዝኩሉ ፀይርዎ ዝኸይድ ዘሎ ከይፈለጠ ኣይኮነን እናፈለጠ ግን ነቲ ምልክሲ ምርዓም ኮይኑ ከምዚ ኣሜን ኢልካ ምቕባል ኮይኑ ደረት ሓሊፉ ስለዚ ድማኒ ፍታሓ እምቢ ምባል ጥራሕ እምቢ እንተኢሉ ሪኢኻ ነፍሲ ወከፍና እኽልቲኣ ነቲ ስርዓት ባዕሉ ብክብደቱ ረማዕ ኢሉ ክወዳእ መርሓባ ኦኬ ሶ ኣፍታና ዮሃንስ ኣነ ኣባ ክቕፅል ኣነ በቲ ዳሕረዋይ መግለፂ ኣይ ገዝግህር ኣይቃወምኒ ብኡ ሰማይ ኣብቲ ቅደም ተኸተል ኣቲና እንድሕሪ ክንዛረብ ኮይና መን ይምቢሉ መን ይኸ ናይ መጀመርያ ፀገም ኮይኑ ዝብል ነገር ምናልባት ሙሉእ ለይቲ ተዛሪብና እውን ኣብ ሓደ መዕለቢ ክንበፅሓሉ ኣይኮነን ብዝኾነ ግን ኣብቲ ናይ መጀመርያ ስምዕ ከምቲ ዝተጠቕሰ ንሕና ተዘይተጠቒምናሉ ደና የግማል መስተይ ኣግማል ይኸውን ገለ ዝብል ነገር ቅድሚኡ ዝተኸደ ብዙሕ ናይ ላዕልን ታሕትን ኩነታት ኣሎ ኣብኡ ይንኣቱን ኢና ሕጂ ናተይ ቀንዲ ነጥቢ እንታይ እያ እዚ ሕጂ ከም ኣጀንዳ ፈጢጡ ንግዳም ዝወፅእ ዘሎ ጉዳይ ብሰላማዊ መንገዲ ብዘተ ናይ ክልቲአን ሃገራት ልቢ እንተዝገብሩ ኩሎም መራሕቲ ናይዚ ከባቢ ብሰላም ክፍትሓሉ ዝኽእል ኩነታት ነይሩ እዩ እዚ ብባህርያቶም ንናይ ውሽጡ ጉዳያቶም ንደገ ክንፀባርቕ እንዳገበሩ ንውሽጢ ነቲ ናይ ንህዝቦም ድቃስ ከይረክብ ዝገብር ሜላ እንተዘይኮይኑ እዚ ዘይፍታሕ ጉዳይ ኣይኮነን ብእትብል ነገር ጥራሕ ሓዙለይ እዚ ጉዳይ ዘይፍታሕ ነገር ኣይኮነን ሓደ እታ ማእስዩም ብዝብል ትብል ነገር መቸ ገረዘር ክብላ ፀንሐ መቸ ሳብቲ ናይ መጀመርያ እዋን ብዙሕ እንዳመኽነና ፀኒሕና ኢና ሓደ እቲ መንግስቲ ኤርትራ ናይ መጀመርያ መንግስትና ስለዝኾነ ንመንግስትና ናይ ምቕያር ተመክሮ ስለዘይብልና ንነዊሕ ዓመታት ተቃሊስና ደማፍሲስና ዘምፃናዮ ነፃነት ነቲ ናይ መጀመርያ መንግስቲ ምቁዋም ማለት ነቲ ናፅነት ከም ምቁዋም ገይሩ ዝሓስብ ህዝቢ ብዙሕ ስለዝነበረ ወዘተ ዝብሉ ነገራት ንብዙሓት እንዳዳናገሩ መፅኦም ግን ሕጂ በዚ ዝኾነ እንተበለ ምጥቃዕ ነታሎም ዝበላ ፅባሕ ንጎ ኣንፃራ እንድሕር ተዛሪቡ ምጥቃዕ ማእስዩ ሰብዓይ ዝተጋግዩ ዝበሃል ነገር በስ ካን ኩሉ እንተበለስ ሎሙ ዝተዛረቡ ፅባሕ በኣንፃሩ እንተተዛረበስ ኩሉ ሻዕ ተጠቃዕሉ ኩሉ ሻዕ ሓቂ ይኸውን እዚ ካብ ሰብ ምዃን ሓሊፉ ኣብቶም ደገፍቲ ናይ ህግደፍ ከም ኣምላኽ ዝርእሉ ኩነታት እዩ ተበፂሑ ዘሎ ማንም ግዜ ኣብ ዝኾነ ይኹን እዋን ዝበለ እንተበለ ዘይጋገ ተጠቃዕሉን ትምርቆን ጥራሕ እዚ ኩሉ ትደጋፊ ነብሶ ሓትት እዩ ዝግባእ ማእስዩ ሰብኣይ ዘይ ሓንሳብ ከም ሰብሲት ክጋገ ይኽእል ኢልካ ናብ ኣእምሮኻ ከተእትዎ ትኽእል ነገር ዝብል ኩሉ ሰብ ንባዕሉ እዩ ክሓትት ዝግባእ ዝመስለኒ ድሓር ኣብቲ ነዚ ኩሉ ዝበሃል ዘሎ ማእስዮም መልሲ ዝህቡ ንትብል ሕቶ መቸስ ካብ ተመክሮ መንግስቲ ኤርትራ ንኩሉ ዓዊሉ መልሲ ዝህበሉ ነገር ኣይኮነን ኢግኖር እንዳገበረ ዝኸይድ ንኢግኖር ምግባር ከም ዓብ መልሲ ጌርካ ኣቃሊልካ ናይ ምርኣይ ተመክሮ እዩ ዘሎ ግን ከዓ ከምዚ ኣብ ገረዝጌር ኩሎ ፀንሐ ኣብዛ ናይ ዋላ ብዝርዝር ካይቲ ኣይበልዋ እምበር በብእዋኑ ንኣሽቱ ትንክፍ እንዳበለ ፀኒሑ ቻርሊ ንዝወፀ መግለፂታት እንተ ብትዊተር እንተ ብሓፂር መግለፂ
ናይቲ ጋዜጦም ነናኣሽቱ እናበለ ናይ ምቅላል እዩ ናይ ምንሻው መልስታት እዩ ኩሉ ካብኦም ዝወፅእ እምበር ህዝቢ ከነቃቅሕ ብዝኽእል ዓይነት መንገዲ ሓንሳእን ሓዋሩን ታ ኣጀንዳ ከምዘይትሳእ ብዘግብር መንገዲ ጌርካ ምምላስ ግን ኣይነበረን ሕጂ እውን ክህሉ ይብን ጽቡቕ ድሓን እሞ ኣብቲ ሕጂታ ሓተኩም ፀኒሐ እንታይ መስልኩም መብዛሕትኡ ግዜ ኣይነውቲ ስርዓት ኣብዚ ኮርስ ኣይተ ቪቶርያን ስርዓት እዩ ዘሎ ብኤርትራ ሕቡብን ኣይኮነን ብሓደ ስርዓት ዝኸይድ ዘሎ ን30 ዓመት እዩ ኣብዚ ሰዓት እዚ ግን ምሳሌ ንሓደ ታራ ኤርትራዊ ክሰምዖ ከለካ ተጋፋሪ ተቃዋማይ ብዛዕባ ዝዛረቦ ዘሎ መንግስቲ ስርዓት ኢትዮጵያ ማለት እዩ ንነብሱ ናይ ስልጣን ናይ ምፅናሕ ካልእ ፀገማት ብምግጣም ክኸፍት ይኽእል እዩ وقص خفت خيري خمس قصص أنا حابب كل ملكان أفريقيا وحاجات دلوا تكون تفعل عليها من مهنة خفيفة باور نايم صراحة أنا هي تناي كايرة مالتي أنت تخفي تأخذ دولونة إيرترا وين ساعات من إيرترا خي أبزين تاي نسل do you think أبز زلوا قولوا لا مسي أو وش تتجرج ولا من النحدة بدي من الردا يتبقى بيتاخذ الوضع ولا قا دي تود قدام لو بتقراي إيرترا خبر خميزي تقبله do you think هب كل محجز نبرنا وق فديدي بلا خون ويدمعون عين بس إحنا زول الرأي لكم ما تبرز قرب هذا والله أنا بجاسي حدا ربع كي بس حكاية أيت سجرانها تي قدات كاني نسألالي زلمبري نابو قصو ساعة زبل قدنتي سرعته خبل سي كلا خلي ندحري أبكم بتاعت كيدو ولا سمعوا أنا حناناي قوس باسات جزا نحكا زيت ملسونا بأهوتاتهم يملسوا زبل ساعة كيدو هم زلون فلت علينا زي من يفلت أنت قبرس كانت دالو لنا كابز بلهم زبلوا أي ردي حاتب الانبريد تفعد يعني بزوح يخون سمع كامل دي خلومي كن شمتها يكونن بعلاتنا أنا نفريز لنا تناوتوكو بننا له بس حزبي إيرترا يخون إثيوبياسي نسلام بهك دالي نسلام كسرح بذكاء لنا خاني أبكم كلا جزيسي أب كبيد مفساس كي بس إحنا بسلامنا قليلو نجر كنرئي لنا نعوينا خندفز قبعنا كما أبدأ لنا يخون أو وشتو زلوهن نزيتات كنسعر قبعنا ما لسه قليل يكون أنت جميرة وقع حسياتاتو كبيد يخون هذا وانس كومينا هنبل زلنا نحنا كم إرسوان أبز كابزي وريدنا يوزلنا محبراون قطواون دقت نتحتي كاومونا من تاينا خنورد كالو كينات كالا حدش كينات توسخو سنتاي هتكون تهاجر ስለዚህ فخራ يكون نزد لنا حجي أبز أوان زي كما يجيرو حزبنا بسلام النبر مسجورا بتنات كما يجيرنا تسانينا النبر ስለዚህ خاب فخران كاب موت وات ان وصينا بقى ولا عبيت سلاماو سلفتات እንዳገበርካ እዝን ጸላሉ ዘሎ ከቢድ ሓደጋ ኣብ ኩሉ ቀርና ኣፍሪቃ ማለት እዩ ከመይ ገይሩ ብሰላም ክዓርፍ ከም ዘሎ ምጉስጓስ ወይ ምባል ኣገዳሲ ኮይኑ ስምዓኒ ኣብ ዝሓለፈ ሓሙስ በብእዋኑ ዝናይ ከባቢ ናይ ቀርና ኣፍሪቃ استفعله بفولنتيرز تأكيد كاتزارو بلو خمس حجين زارو بلو زلنا نايزوم أخيواتات نقبرين تالعلو كله خنا كالحان فتن زنبرنا قداي زي صومال ناتون تساقمالهم إثيوبياوان ناتون تساقمالهم إيرترا همو سودان إذ كله بوشتاو خناتاتو زي تحمس يلن كالنا يدق خينات تحويسو كساب كنديناي أتصبقو نوح عمتات كتسألو بزيك الدرجة خبصح كم زخل كله يردون سلازي إذنا إرفان قداي ترح غيرنا هنري بلنان نا إثيوبياوان قداي ترحونا يكونن
ኩላትና ዞም ኣብ ከባቢ ቀርኒ ኣፍሪቃ ዘለና ሃገራት ብፍላይ ከዓ ዞም ኣብ ኤውሮጳን ኣሜሪካን ንነብር ንሰላም እዩ ክንብል ክንበቃዕ ኣለና ንረብሓና ኣይኮነን ስለዚ እቲ ናትና ሌጋሲ እንታይ ክኸውን እዩ ዘሎ እንተኢልና መቸስ እቲ ኩናት ዓብዪ እቶም ናይ ስልጣን በትሪ ዓቲሮም ዘለው ውልቀ ሰባት ኮይኑ ስለ ዘሎ ሕማቅ ኣጋጣሚ ግን ከዓ ንሕና ንስለ ታሪክን ንስለ ነቲ መጻኢ ወለዶን በቃ ክንገብሮ ንኽእል ክንገብር ኣለና እሱ ከዓ ንሰላም ምፅዋዕ ጥራሕ ኣሳነ መወዳእታ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ኣብ መንጎ ክልቲኡ ኣብ ጌታቸው ረዳን ደብረፅዮን ዘሎ እዚ ጉዳይ እዚ ናይ ምዝራብ ኢንፋክት ኣብ ዝሓለፈ እዋን ጻድቃን ተዛረቦ ኣሎ ኮርስ ኣይ ቲንክ ኣብ ሰዓት እዚ ጻድቃን ምስ ጌታቸው ረዳ መብዛሕትኡ ግዜ ትሪኦም ኣብ ዝኾነ ክሊፕ ሰብ ዝመፁ ሶሻል ሚድያ ትግራይ እዚ ጉዳይ ትደልዮ ዶ ብኸመይ ትሪኡ ኢልኩም ተሓስቡ ንስኻትኩም እዚ ዝረአ ዘሎ ብክልቲኡ ክልቲኦም እውን ትግራይ እውን ትውድብ ተመቒሉ ሎ ክልታይ ኮታት ኮሬክት እንድሕር ኣነ ጌጋሪ ኣለኹ ከመይ ከ ንትግራይ ብሰዓት እዚ ክንደይ ውግእ ዝሓለፈ 2 ዓመት ሕማቅ ብዙሕ ሰብ ኣጥፊኡ ኣፒታይት ኣለዎ ዶ ብኸመይ ርእይዎ ከም ተጋሩ ኸ ተጋሩ ኣነ ክብል እንድሕር ኮይነ ኩሎም ሰላም እዮም ዝብሉ ትግራይ ውግእ ኣየድልያን እዮም ዝብሉ ጌታቸው ይኹን ወላ ደብረፅዮን ምዝኾነ ይኹን ኣካል ኮይኖም ከዓኒ ኣብ ዝኾነ ይኹን ውግእ ከኣትዉ ድሌት የብሎምን ኩነታት እንተዘይደርኽዎ ማለት ኣብ መሬቶም ውግእ እንተዘይተፈጢሩ ንብሶም ክከላኸሉ ዝድርኽ ነገር እንተዘይወሪዱ ንሕና ነበግሶን ንደልዮን ውግእ የለን ባህልቲ እዮም እቲ ተረኺቡ ዘሎ ኣብ ነንሓድሕዶም ኣዝዩ ሕዝኖም እዩ ልዝብ ክፈትሕዎ ከዓኒ መፀዋዕታታት ብዙሕ ይግበረሎም ኣሎ ዋላ እቶም ዓበይቲ ዓዲ ካህናት ገለ ከይተረፉን ኣእትውዎ ኣለዉ ስለዚ ተስፋ ንገብር ነቲ ጉዳዮም ብሰላም ፈቲሖም ንህዝቦም ዝጠቅም ክሳይ ብሓደ ውፅኢት ክወፁ ሲና ንምንየሎም ዮሃንስ كما ኣነ ካብኦም ዝኾነ ናይ ኩናት ሸውሃት ዘለዎ ኣሎ ኢለ ኣይርአን እየ ዝኣክል ረኺቦም እዮም ዝኣክል ወሲዶም እዮም ክንኡ ካልእ ንኩናት ዝጥምት ዓይነት ኣተሓሳስባ ኣለዎ ዝብል እምነት የብለይን እቲ ዝቃላሕ ዘሎ እቲ ንሰምዖ ዘለና ከዓ ንሱ ስለ ዝኾነ ብርግፅ أبي أحمد أنت دا تا ناي كنبلا صنحنا ناي ودب قداي زيادة تقومجو خينامو أنت دا ني تقراي عجيبو بحبار كوفر ناي مقبار زنبالي أنت دا حليوو مفتانو أي ترفنيو ግን እሶም ኣብዛ ጉዳይ እዚኣ ከኣትዉ ዝኽእሉ ኮይኑ ኣይስማዕን ብኢንዲቪጁዋልስ ደረጃ ከምኡ ዝደልዩ ኣካላት ክህሉ ከም ዝኽእሉ ፍሉጥ እዩ ግን ከዓ ብእኩብ ከም መንግስቲ ይኹን ከምቲ ፓርቲ ናይ ከምዚ ዓይነት ሸውሃት ክሳብ ሕጂ ኣይረኣኹን ብወገነይ ዝሓለፈ ፀገማቶም ኣኺል ተሪፍ ስለ ዝኾነ ብሰላም ክነብሩ ጥራሕ ዝደልዩ ኮይኑ ስማዕኒ ናይ ባሓቂ ኣይ ቲንክ ዓሚምና ኢና ምስለንቲ ዝበዝሐ ብጣዕሚ ደመስክነኩም ኣገዳሲ ጉዳይ እዩ ኢንፋክት ኣብ ካልእ ግዜ እውን ርክባት ምስ ትግራይ መንግስቲ ኤርትራ ወይ ስርዓት ኤርትራ እንታይ ይመስል ንመፃ እዩ ከዚ ብዙሕ ግዜ ብረ ነይሩ እዩ ርክባት ትገብሩ ኣለዉ ንዝብል ተር ነይሩ ኣይ ቲንክ ኣብ ካልእ እዋናት ክክፎ ንኸውን ናይ ሎሚ ግን ኣይ ቲንክ ትብልዎ ተሊኩም ናይ መጨረሻ ዕድል ክበኩም እየ ብጣዕሚ ደመስክነኩም والت حنت أنا قبل ذلي مقمتشانا زلو إشوخ تسرعات نا إرتراي نعون ملقاس كأنا خلاتنا زكاء لنا نكبر بوشتن بدقا مرحبا يوهانس وتخالي دحريهم كله بسلامة من قد فتح زخل شقري مرحبا بتعمير مسكنكم يعني اللي جدي عد ما بيلي حزاكم الله بتعمير مسكنكم يعني لنا